بسم اللہ الرحمن الرحیم۔ مسلمانیں برات و گہاراں، عرفہ ءِ روچ کہ ذوالحجہ ءِ ماہ ءِ 9 تاریخ ءَ کپی، اے یک عظیمیں روچے کہ اشی فضیلت سک بازاں۔ بچارے کہ اے روچ ءِ فضیلت ءَ چہ شما محروم مہ بئے۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ صیام یوم عرفہ احتسب علی اللہ ان یکفر السنة التی قبلہ والسنة التی بعدہ۔ عرفہ ءِ روچ ءِ روچگ دارگ من اللہ ءِ سرا ہمے امیت ءَ کہ آ 2 سال ءِ گناہاں بخشیت و معاف کن، یکے گوستگیں سال، یکے آؤکیں سال۔ حدیث ءَ را امام مسلم ءَ روایت کتا، حدیث نمبر 1162۔ گڑا بزاں پورئیں سال ءِ توکا یک روچے عرفہ ءِ روچ کہ یک روچے تو روچگ بدارے، تئی 2 سال ءِ گناہ معاف باں۔ یک بلاہیں ثوابے، بلاہیں عظیمیں روچ کہ اشی فضیلت اے اندازہ بازیں۔ دگہ حدیثے ءَ بی بی عائشہ روایت کن کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما من یوم اکثر من ان یعتق اللہ فیہ عبدا من النار من یوم عرفہ۔ پورئیں سال ءِ توکا ہچ اے وڑیں روچے نے کہ اللہ تعالی آئی ءِ توکا اینچو مردم چہ جہنم ءَ آزاد کن، چو کہ عرفات ءِ روچ ءَ آزاد کن۔ گڑا بزاں پورئیں سال ءِ توکا آ عرفہ ءِ روچیں کہ چہ دراہیں روچاں گیشتر اللہ تعالی چہ جہنم ءَ مردم آزاد کن کہ آ بخشگ بنت و جنت ءِ نیمگا برگ بنت۔ و انہ لیدنو، اللہ تعالی گوشی نزدیک ءَ کئے، بزاں آسمان دنیا ءَ کئے۔ ثم یباہی بہم الملائکہ، پدا فرشتیان ءِ کرا فخر کن۔ فیقول ما اراد ہؤلاء، منی اے بندہ درا اے چی لوٹن کہ درا جمع عرفات ءَ درا۔ نو ادا اللہ تعالی فرشتیان ءِ کرا فخر کن کہ بچاری منی بندیاں منی خاطر ءَ ادا اتکگ و جمع بوتگاں۔ اے حدیث ءَ را امام مسلم ءَ روایت کتا، حدیث نمبر 1348۔ اور دگہ روایتے ہستیں کہ امام احمد ءَ روایت کتا، حدیث نمبر 7089، آئی توکا ذکریں کہ ان اللہ یباہی ملائکتہ عشیۃ عرفہ، اللہ تبارک و تعالی فرشتیان ءِ کرا فخر کن عرفہ ءِ روچ ءِ بیگاہ ءَ۔ عرفہ ءِ روچا کہ بیگاہ بی، ہمے ٹیم ءَ اللہ تعالی فرشتیان ءِ کرا فخر کن۔ ما ساریا اشکتا ونتہ حدیثانی توکا کہ اللہ تعالی ہمک شپا، شپ ءِ آخری حصہ ءَ آسمان دنیا ءَ کئے، بلے روچانی توکا پورئیں سال ءِ توکا ہمے عرفہ ءِ روچیں۔ شپا اللہ تعالی ہمک شپا کیتیں آسمان دنیا ءَ، بلے روچ ءِ توکا پورئیں سال ءَ ہمے عرفہ ءِ روچیں کہ ایوک کیتیں آسمان دنیا ءَ اور فرشتیان ءِ کرا و فخر کن۔ گوشی بچارے منی بندیاں اے چی واسطہ اتکگ و جمع بوتگاں؟ بزاں منی خاطر اتکگ و جمع بوتگاں کہ ادا عرفات ءَ آیانی گناہ ہم معاف بکن، آیاں جنت ءَ ببریں۔ گڑا بزاں اے عرفہ ءِ روچ ءِ فضیلت سک بازاں۔ دگہ حدیثے ہستیں، خیر الدعاء دعاء یوم عرفہ، بہترین دعا آ عرفہ ءِ روچ ءِ دعا ایں۔ لہتے علماء گوشی کہ اے خاص نہ ایں حاجیان ءِ واسطہ، حتی کہ آ حج ءِ توکا نہ ایں، آ دعا لوٹت کن۔ پرچا کہ ادا حدیث ءِ توکا ذکریں یوم عرفہ، عرفہ ءِ روچ۔ عرفہ ءِ روچ توری یکے حجا بی، یکے حجا مبی، آ دعا لوٹت کن۔ دگہ لہتے علماء گوشی خاص حج ءِ واسطہ ایں، اور بعضیں علماء حدیث ءِ الفاظاں چاری کہ ادا عرفہ ءِ روچ ذکریں، اور عرفہ ءِ روچ یکے توری حجا ببی، یکے مبی، گڑا آ دعا بکنتیں۔ وخیر ما قلت انا والنبیون من قبلی، و بہترین گپ کہ من و ساریں پیغمبراں دراہیناں گوشتا، مئے دراہینانے پیغمبرانے شرترین گپ کجامیں؟ آ ایشیں، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ گڑا بزاں اے ذکر مئے دراہیں پیغمبرانے شرترین گپ و بہترین ذکریں۔ اے حدیث را امام ترمذی روایت کتا اور حسن قرار داتا امام البانی ءَ، اور ہمے وڑا طبرانی ءَ روایت کتا اور آئی سند حسن درجہ ایں، اور ہمے وڑا امام احمد ءَ روایت کتا اور آئی راوی معتبریں روایت کنوکا، حدیث نمبری 6961۔ اور اے حوالہاں ترمذی ءِ شرح تحفۃ الاحوذی توکا و ذکراں۔ گڑا بزاں اے عرفہ ءِ روچ، ایشی ءِ مقام، درجہ سک بازیں اللہ تعالی ءِ کرا۔ اے روچانی توکا عرفہ ءِ روچا روچگ بداراں۔ بلے آ کہ میدان عرفات ءَ حج کنگا ایں، آئی واسطہ اے سنت نہ ایں کہ آ روچگ بہ بی، بلکہ آئی واسطہ سنت ہمیش ایں کہ آ دپچ بہ بی۔ پرچا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم میدان عرفات ءَ حج ءِ وہد ءَ دپچ بوتا۔ بلی گیشتر اللہ ءِ ذکر ءَ بکن، گیشتر دعا لوٹت بکن چہ اللہ ءَ۔ اور آ کہ حج کنگ ءَ نہ ایں، حاجی نہ ایں، ہمائی واسطہ اے سنت ایں کہ آ روچگ بہ بی اور دگہ ہرچ نیکیں اعمال صالحہ کہ کرت کن بکنتیں۔ وصلی اللہ علی نبینا محمد وصحبہ وسلم۔